Kardane me. Gotin işte DAIŞ e. Ez tam DAIŞ dema revî vi derê de derbas biçû. Yani gundiye gotin işte awdiyê me birin. Ew kimlikê me birin. Wasa derbas bûn çon derê de derbas bûn zîlek şûre milê de. Piştî hingê yê Tirka zaten hatin. Hani merhaba dana hevala wasa awdî kirin. هادي هادي عجلة عجلة يا ربي. بخنه یک هدف من نکو ام شبو کسی گل عرب ام هاتن شبو احتلال بکن. جبو یکتیا گل عرب و کرد ام بخنه یک. به هر راه ها بیراق داش نداخست و بیراق یفتیجی ام بلند بکن. و ام مسگنی ددنا گل خوای کرد ام مسگلی ددنا گل عرب ام جبونا یکتیا گل کرد و عرب. مطلب گرد گره سپی بزمان عربی طلبیت گره سپی بزمان کردی. مرود کانی بجه کانتونا جزیره و ای کوبانی بونه یک. مرود کانی بجه داعش ده حریما گره سپی حریما سلوک مبروکا و چاین کزوانه هات پاکش کرن و اجبی سرکفتنه جبو گل کرد جبو گل عرب. از پیروز دکم و وی مزگینی ددم همی گلین جهانه سرکفتن. تنظیمی که بی رنگی هوانه حق دکی گل کدری مرا ببینه مرا وان بکشه.